अस्सलाम वालेकुम नाजरीन। शहीद इनकलाब फैमिली पार्क एंड फुटबॉल ग्राउंड कराची। हाँ गुलाम मेहदी تو مو تکلتی ده ما توخ کنم ماشاءالله چی خوب کلتی زدی ده مو تکلتی ده نه پیشتر نه خوب کلتی زد ماشاءالله غلام مهدی زبردست چی زبردست کلتی زدی گود نایس اینا لایک کدوم لایک گود ماشاءالله اون اونجی دیگه بچه هم داره و گاز خورده رایی استا یک کلتی دیگه هم شونه حالا غلام مهدی فرحان الیاس یک کلتی دیگه هم Oh, mashallah, good, very nice, fantastic, excellent. اینا ماشاءالله اینا چی خوب کتینگ کرده ماشاءالله بسیار خوب معلوم میشه بسیار خوب زبردست کتینگ کرده اینا را اینا است لگستم یرموگا لگستم اینا درختی لگستم است درختی لگستم چقدر خوب د خوبصورتی کتینگ کردن اون بقد بگی او دیگهشی بقد بگی دیگه درخت است مگر دیگه درخت نیست ایره از غول شنمیتا کتینگ کرده یعنی دیگه زیر د دیگه استایل کتینگ کرده یعنیش توخ این سایت اینا ماشاءالله ایش د دیگه استایل کتینگ کرده یعنی ایش د ای استایل کتینگ کرده بقد کرسی وری کتینگ کرده بالکل کرسی وری است بالکل کرسی وری کتینگ کرده میشه اوریشی اینم نه کتینگ کرده دیگه دیزاین کتینگ کرده اینجی برای واک هم تریک جور کرده بسیار زبردست تریک جور کرده شما میگردین که مردم واک مونه yes. رزه كده بندس نانيتر فوق قشناق لخاصة بندس وانا بچه دبل قدامات نا ترس خورد یعنی سرمونو بچه دبل قدامات و نا ترس خورد دون واپس آمد اونا تمام کیگا اینا را دادی یارا غلام مهدی ها تمام کیگا اینا را دادی خلخا را دادی حالی چای میدی اونا را اونا نیش پیش آمد
अदनान मेहदी कदिया आसमा बैडमिंटन बाजी कर रही है। कुर्बान अलीम दर वीडियो जोर कर रही है। वो नदीत मरा वो वीडियो मर जोर मुना हाली कुर्बान अली। हाँ कुर्बान अली तुआली मरा ब्लैक मेल मुनी तुआली वीडियो मर जोर मुनी। हाँ हो कुर्बान अली तुम चुपा रोस्तम बुरशुदी। हाली दराव तारीख शुदा रहिया लाइटा दाग शुदा इंजी दो नफरी दिगम दराव चौली बाजी खदा रहिया बैडमिंटन एक शिरेजा एक शिकलाना।